سلام، نتمنى تكونوا مزيان. في هذا الفيديو غنشوفوا لا سويت ديال لي زيكواسيون لي زيكواسيون تريغونومتريك. هاد المره مع يعني لي زيكواسيون اللي كيتكتبوا فونكسيون سينوس. دونك باغ اكزومبل عندنا سينوس x égale 1 sur 2. بالنسبه للسينوس تيكون هنا على لاكس دي زوردوني، دونك و il est compris entre -1 et 1. وديجا شفنا بالنسبه للكوسينوس دونك تيكون عندي هنا على لاكس دي زابسيس. ليكزامبل ديال كوس x égale 1 sur 2 دونك كانت عندي هنا ورسمنا اون دروات، دونك لانترسيكسيون ديال لا دروات مع لو سيركل كيتقاطع هنا في بي سور 3 اي موان بي سور 3. دونك بالنسبه لسينوس x égale 1 sur 2 غادي تكون عندي 1 sur 2 هنا، وغادي نمثلو اون دروات. دونك هنايا غادي يقطع لو سيركل في هاد لو بوين اي في هاد لو بوين هادي. دونك هاد لو بوين من الدائره اولا دابخي لو طابلو دي فالور يوزوال هي بي سور 6، وهنا عندي بي موان بي سور 6. دونك عندي هذه هي بي، وعندي دونك هذا القوس هذا من هنا لهنا هي بي سور 6. دونك بي سور 6 هذه كامله، هذا القوس كامل نصف دائره هي بي، غنقص منها قد هذا القوس هنايا. دونك بي موان بي سور 6 غتعطيني هنا 5 بي سور 6. فوالا. دونك هنايا لي سوليسيون ديال هاد ليكواسيون دون لونسومبل ار. دونك دون ار résolvons l'équation sinus x égale 1 sur 2 dans R. عندنا que x égale p sur 6. donc هاد l'équation هادي هي sinus x هي sinus p sur 6. donc عندي p sur 6 plus 2k pi et on a x égale pi moins p sur 6 هي 5 p sur 6 plus 2k pi avec bien sûr k appartient à z. Et l'ensemble des solutions de l'équation est S égale l'ensemble pi sur 6 plus 2k pi avec k appartient à z union l'ensemble 5 pi sur 6 plus 2k pi avec k appartient à z. Donc هاد les solutions dans l'ensemble R. Donc il a pris dans un intervalle مثلا 0 2 pi ou là moins pi pi غادي نديرو l'encadrement نشوفو كشحال، وغادي ناخدو بحال مثلا في الانترفال موان بي بي غناخدو لي زابسيس كيرفيلين برينسيبال. غتكون عندنا بي سور 6 اي 5 بي سور 6. دابا مثلا عندي باغ اكزومبل ليكواسيون سينوس اكس ايغال موان 1 سور 2. دونك بالنسبه لموان 1 سور 2 غادي تكون عندي هنا هذه هي موان 1 سور 2 بالنسبه للسينوس، وغادي يكون عندي دونك غادي نمثل هنا اون دروات باراليل à l'axe des abscisses. عندنا دونك دون الانترفال موان بي اي بي عندي هذه هي موان بي سور 6 وهذه هي موان 5 بي سور 6. دونك موان 5 بي سور 6. فوالا يعني لي سوليسيون ديال هاد ليكواسيون هادي هي موان بي سور 6 دون الانترفال موان بي بي هي موان بي سور 6 اي موان 5 بي سور 6. دونك لي سوليسيون ديال هاد ليكواسيون هادي bien sûr dans l'intervalle مثلا moins pi pi donc هي غادي يكون عندي دونك هنا عندي سينوس x كيساوي moins 1 demi يعني سينوس x كيساوي سينوس moins pi sur 6. donc عندي x كيساوي moins pi sur 6 plus 2k pi et x égale pi moins pi sur 6. donc عندي pi moins pi sur 6 هي pi plus pi sur 6 plus 2k pi avec k appartient à z. بالنسبة لهذه هي 7 pi sur 6 donc غتولي هي x égale moins pi sur 6 plus 2k pi x égale 7 pi sur 6 plus 2k pi k appartient à z. donc بغينا la solution في هذا الانترفال. هنا تلاحظوا بان 7 pi sur 6 n'appartient pas لهذا الانترفال. عندنا 7 بي سور 6 دونك سوبيريور ا بي، يعني خاصنا نديرو لونكادرومون هذا بيان سور هذا ابارتيان. دونك عندي موان بي سور 6 ابسيس كيرفيلين برينسيبال. بالنسبه ل 7 بي سور 6 خاصنا نديرو لونكادرومون. دونك عندي 7 بي سور 6 plus 2k pi il est compris entre pi et moins pi. دونك غادي نديرو ملي غنديرو لونكادرومون غادي نلقاوها كو دونك غنلقاو بانه غتعطينا
que x دونك هذا تساوي moins 5 بي سور 6. دونك لونكادرومون عندي غادي يعني خصني في الاخر نونكادري كا هنايا نشوفو كا دونك غنحسبها ونرجع. فوالا عندنا دو كابي لي كومبري اونتر بي موان 7 بي سور 6. دونك عندي موان بي موان 7 بي سور 6 وعندي هنا دونك حسبتها هي موان بي سور 6. هنا عندنا موان 13 بي سور 6. دونك اختزلنا بي غتبقى لينا دو كا وهنا غنقسم على 2 دونك موان 1 سور 12 موان 13 سور 12. هنا هادي الا حسبناها دونك تعطيني موان 0,، وهنا عاوتاني موان 1,. هنا et on sait que k appartient à z يعني un entier relatif. Donc l'entier relatif il est compris entre moins 13 sur 12 et moins 1 sur 12 هو moins 1 يعني ان k appartient à l'ensemble اللي فيها un seul élément اللي هو moins 1. donc دابا شنو غندير غنعطيو لك لا فالور moins 1 وغنعوضوها هنا في x 7 بي sur 6 باش نشوفو شنو هو لابسيس كيرولي برينسيبال. دونك غتكون عندي هي 7 بي sur 6 moins 2 pi. donc k égale moins 1 يعني moins 2 pi égale 6. donc عندي 7 moins 12 هي moins 5 moins 5 pi sur 6. فوالا دونك هذا هما اللي لقينا في لو ساك. دونك لقينا moins pi sur 6 et moins 5 pi sur 6. Voilà, يعني l'ensemble des solutions dans l'équation sinus x égale moins 1 sur 2 هي دو s هي moins pi sur 6 et moins 5 pi sur 6. دابا نشوفو الا كانت عندنا une équation الا بغينا لا سوليسيون ديال لين équation دونك ناخذ نفس l'exemple sinus x inférieur strictement 1 sur 2. دونك غادي نعتمدو على لو سيركل. عندي هنا هذه هي sinus x égale 1 sur 2 دونك غناخدو عندي inférieur يعني غناخدو هاد القوس اللي تحت من هاد لا دغوات هذا يعني غناخدو هاد البارتي هذه كامله. دونك هذا هو القوس اللي تحت من لا دغوات. يعني شنو غيكون لا سوليسيون دون لانترفال moins pi pi غيكون هو s égale غادي نبدا من موان بي من الصغير. دونك غنبدا من موان بي حتى بي سور 6. هنا عندي ستريكتومون يعني اوفر اونيون. هنا عندي هذا سوبيريور يعني ما ناخذش هذا الانترفال غنمشي حتى ل 5 بي سور 6 البي انترفال اوفر 5 بي سور 6 بي. فوالا هذا هو لا سوليسيون الا كانت عندي سينوس اكس انفيريور ستريكتومون 1 sur 2. دونك دابا مثلا الا بغينا لا سوليسيون ديال لين ايكواسيون. دونك دوزيام اكزامبل الا بغيت سينوس اكس supérieur ou égal à 1 sur 2 ولكن هاد المره dans l'intervalle 0 de pi. donc dans l'intervalle 0 de pi. donc les supérieurs هنا سينوس اكس supérieur égal à 1 sur 2 يعني غيكون عندي غناخد القوس اللي فوق من لا دغوات هنا 1 sur 2 دونك غيكون عندي هذا. dans l'intervalle 0 de pi donc من 0 حتى ل 2 pi. دونك هنا من 0 ل pi sur 6 ما عنديش دي سوليسيون. من pi sur 6 حتى ل 5 pi sur 6 هذا هو لا سوليسيون. يعني غيكون عندي s égal S l'ensemble des solutions هي l'intervalle fermé. donc نعنديو égal غيكون l'intervalle fermé pi sur 6 5 pi sur 6. voilà donc هذا هو la solution dans l'intervalle 0 de pi. donc الا بغيت في l'intervalle moins pi pi نفس l'exemple. donc الا بغينا sinus x supérieur ou égal à 1 sur 2 dans l'intervalle moins pi pi شنو غيكون. دونك غادي نبدا من هنا من موان بي حتى دونك حتى لهنا ما عنديش سوليسيون. غيكون عندي من بي سور 6 ل 5 بي سور 6 دونك غيكون عندي لو ميم انترفال. حتى في الانترفال موان بي غيكون عندي اس هو هذا. دونك هو بي سور 6 5 بي سور 6 اس ايغال بي سور 6 5 بي سور 6.
فوالا دوك بقى لنا ليكزامبل ديال الطونجونت غادي نديرو في الفيديو اللي مور هذا. اي ميرسي.